گھٹ گھٹ۔ اڄ میݙی خدمت کریسو، سویرے تہاݙی اولاد تہاݙی ایویں خدمت کریسی۔ اچھا، شاباش، شاباش، شاباش۔ خیر ہے پتر، کیوں غصے اچ تھیا ودے؟ خیر ہے پتر، ݙسا تاں سہی، کیوں غصے تھیا ودے؟ ݙسا تاں سہی، خیر ہے شالا؟ ابا۔ ہاں۔ میݙے یار دا پیو فوت تھی ڳیا، میں ڳیا ہم قل خوانی تے۔ اچھا۔ او میݙے یار میکوں اڄ اٹھا چھوڑے، میکوں قل خوانی دے چاول ہی نہیں کھاوݨ ݙتے۔ اچھا بھائیا، صبر کر، کجھ عرصے بعد ساݙا پیو مرسی، اساں قل خوانی دے چاول نہ ݙیسوں۔ اے خبیثو، تساں ہݨے نال پیو کوں مارݨا چاہندے وے، میں تاں حالی ݙوجھی شادی کرݨی ہے۔ ابا۔ جی۔ اگر تیݙے ایہے حالات رہ ڳئے تاں اساں کݙاہیں بدلہ نہ گھن سڳسوں اوندے کنے۔ اچھا پتر، پریشان نہ تھی، کجھ تیݙے بارے سوچیندے ہیں۔ کیا پتر، توں کیوں غصے تھیا کھڑے؟ توں ہی ٻہہ بھائی۔ ابا، ساری زندگی سوچیندا رہسیں، کݙاہیں کجھ کیتا ہی ہے؟ اچھا میݙا پتر، تسلی کرو کہ تہاݙے بارے میں سوچینداں۔ اگر توں اپݨے آپ کوں ہک چنڳا پیو ثابت کرݨا چاہندے، تاں ساکوں ہک ݙو ݙینہہ اچ موقع ݙے چا۔ تہاݙا خیال ہے تہاݙے بدلے واسطے میں ہک ݙو ݙینہہ واسطے مر ونڄاں؟